ڇوري هيڏانهن ڏي خبر آچر سان چڪر هلئي پيو يا. ماسي خدا خدا ڪر ڇو مون کي مارائڻ جي پويان پئي آهين. ائي مائي هاڻي ڇڏ اها پڪائي مون کي سڄي خبر آهي. ڏس ڪو نياپو ٻاپو هجئي ته مون کي ٻڌاء پاڻهي ڏئي اينديسانس. او ڇوري ڇوري انهي کان پاسو ڪر. اها وڏي ڌوتي اٿئي وڏي ڌوتي اٿئي. هيئن مٺ ۾ بند ڪري در در جو پاڻي پياريندئي. ها ها مان ته ڌوتي آهيان باقي تون جيڪا ڌوتي آهين اها مون کي خبر آهي ۽ الاهي گهر ڊاهيا اٿئي. اڙي هل هل خيران جي سر جو خير هجي خيران ڪنهن جو به گهر برباد ڪو نه ڪيو آ آباد ئي آباد ڪيا اٿئي پر تون ته ڏس نه پاڻ ڏي ويچاريء جو گهر آباد ٿيڻ کان اڳي ئي بربادي کڻي ڪڍ پئي آهينس. وڙهنديون پاڻ ۾، بدنام مون کي ڪنديون، مان ته کسڪان. ڇوري بيهه ته گڏجي ٿا هلون. هاء هاء وڏي امان ٿي وئي اٿئي. مان تنهنجي پرڪارن کان واقف آهيان. ڇوريء کي ڦاسائي به ان جي ڌوتپڻ جا پئسا کائيندي. اوڙي خيران آهي مئي جو توکي ائين ڪرڻ ڏيندي. الائي ڇا ٿي پاڻ کي سمجهي پئي. جنيء مون جنت خاتون ٿي آ. اڙي جي مان تنهنجي گهر کي ٻهارو نه ڏنو ته تون مون کي خيران نه مڃجانء. خيران جي سر ڏي خير هجي. سڄي گهر کي ٿي ٻهارو ڏئي اچانء پئي. سک جو ساهه کڻندي. موئي، مون کي تنهنجي پرڪارن جي خبر هئي. مان به تنهنجو بندوبست ڪري آئي آهيان. در کي تالو لڳل اٿئي، انهي سان مٿو ٽڪرائي پنهنجو منهن ڳاڙهو ڪري اچجانء. ڪيانس ته بربادي گهر. ها اڙي موئي چڱي چالاڪ ٿي وئي آ. گهر کي تالو هڻي ٿي وڃي هاڻي. پر مان ڀي ڇڏڻ واري ناهيانس. خيران جي سر جو خير هجي. هڻانس ٿي تالي کي اهڙيون ڪي ٻجون جو وتندي ڦرندي کٽن ۾ نه گهر هٿ ايندس نه تڙ. ڏسان ته ڇا ٿي ڪري.